ويرن جي وستي، ويرن جي وستي. مان ته چوان ٿي ته تون پنهنجو سينو ڌوئي دشمنن جو زهر پنهنجي اندر مان صاف ڪري ڇڏ. ادا صالح سڄي زندگي دشمنين ۾ وڃائي ۽ تون قيد ۾. بابا هاڻي چار پل آجپي جا مليا آهن ته انهن کي باهه جي نظر ڇو ٿو ڪرين بابا؟ جيون ۾ آزادي ٻنهي شين سان مون کي پيار آ پر مڙس پنهنجا پلاند ڪڏهن به وساريندا ناهن. مان نڪري ته هڪڙي منٽ ۾ اچان پر جيڪا اسان ايڏي جاکوڙ ڪئي آهي، خان بهادر جو خون ڪيو ۽ اها محنت ضايع ڇو ڪرڻ ڏيان؟ زندگي سان پيار ڪر يا دولت سان؟ جيڪڏهن ٻنهين سان پيار اٿئي نه ته سمجهي وڃجانء زندگي هڪ جوئو آهي. ڇا تون منهنجي ڪا به مدد نٿو ڪري سگهين؟ اصل ۾ شهمير خان کي ڪنٽرول ڪرڻو هو. ڪنهن به طريقي سان ان کي ڪنٽرول ڪر. عدالت ۾ معاملو ڪمزور پئجي سگهي ٿو. ان جي خلاف ڪا پڪي ثابتي ناهي. عدالت جي معاملن کي ڇڏ. مان توکي اهڙو تحفظ ڏيندس جو تنهنجي وهم گمان ۾ به نه هوندو. تون هيئن ڪر هڪڙو ڪيس ٺاهه، ان کي انٽر ڪر. اهڙو مضبوط ڪيس ٺاهه جنهن ۾ ماڻهو جڪڙجڻ گهرجن. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.